Alhamdulillahi Rabbil Alameen Wal Aqibatu Lil Muttaqeen Wassalatu Wassalamu Ala Sayyidil Mursaleen Wa Ala Alihi Wa Ashabihi Ajmaeen Tera Nakshe Kadam Shamme Shabe Tare Hayat Tere Khune Paak Se Gul Rang Ruksare Hayat جان ساری سے تیری زندہ ہے اقدار حیات تیرا صبر و ضبط و استقلال معیار حیات آج بھی تابہ ہے تیری زیست کے رنگی اصول سر دیا لیکن کی توہین دین حق قبول معزز مکرم علماء کرام بزرگو دوستو السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ گوڑنیت کربا شکریہ یس یتی اسلائی فورم بڑگام چھو القائم یمو کور یمی محفل ہن انعقاد یتی ذکر حسین آس یتی اہل بیت اتھارن ہن ذکر آس سو محفل چھے یت اللہ تعالیٰ سے رحمت چھے برسان یت اللہ تعالیٰ سو نور چھ برسان اللہ تعالیٰ کرن اتھ رحمت سے امیدوار یلی انسان ایمان چھو انان امس چھو پتہ لگان ز تاغوت چھ یم امس ایمان چھ وقت منز پکنس رکاوٹ چھ بنان اللہ تعالیٰ چھ فرماوان عباد اللہ واجتنب تاغوت اللہ تعالیٰ سنس کریو عبادت تاغوت اس نشن روزو دور تاغوت اس نشن بچو گوڑنک تاغوت سو انسان سو نفس نفسانی خواہشات اور یلی نفسانی خواہشاتن ہون انسان بند شو بنان اسن خدا سن بند حکان بنیت کے انسان چو سر سے عمری پنی خواہشات پور کرنے کوشش کران مگر یم سات سر عمر چز گسان یلی آخری وقت چو آتان تیم وزت چشو بنان بہت نکلے میرے ارمان لیکن پھر بھی کم نکلے اتکن نون آب چن سچن تریش بڑان اتھے کن یہ چاہتے اس خواہشات پور کرو اور یہ خواہشاتن ہون سلسل چن رکان کے اور گوڑنی چھ رکاوٹ چھ خدا سے یہ وچ منز پکنس آسان یہ خواہش نفس اور دویم رکاوٹ چھ یعنی تاغوت یعنی سو تاغوت یعنی یس یمیک مزدر چھ تگیان یت کنیت اس وچان چھ دریاوس چھ سہلاب یوان دریاوس منز چھ تگیانی یوان یلی دریاو چھ پنیو دنڈیو نیبر نیران آت چھ اس ونان یہ گئی تگیانی اتھے کن یلی انسان یا انسانی سماج یا انسانی حکومت یا کان ادار پنیو جائز حدو منز نیبر چھو نیران اور اتھو چھو یوان یت انسانیت سہلاب اخلاق کس دنیا چھو یوان سہلاب روحانیت کس دنیا چھو یوان سہلاب اور انسان انسانیت یم اقدار چھو تمن چھو یوان سہلاب اور یہ سہلاب چھو سوری پانس سچ یرن یوان اور یہ یس یہ تاغوت چھ یہ غیر اسلامی رسمن تو رواجن ہند صورتس مز تہ آسان یہ تاغوت چھ غیر اسلامی تہذیب تو تمدن کی صورتس مز تہ آسان اور یہ تاغوت چھ تمن افرادن ہند صورتس مز تہ آسان یم حق دشمن چھ آسان یم حقس چھ دباوان یم حقس چھ غلط طریق پیش کران اور یہ تاغوت چھ غیر اسلامی حکومت تہ اقتدار تہ آسان اور سامراجی قوتن ہند صورتس مز تہ آسان اور یہ ونکنس یس اس وقت ہمز اس رسول کریم صلی اللہ علیہ وسلم یس محبت اچ وقت اس یس شفقت اچ وقت اس یس مساوات اچ وقت اس یس انسان دوستی ہز وقت اس یس آخرت پرستی ہز وقت اس یس خیر خائی ہز وقت اس یس اکس اکار تو بکار ان وقت اس یس پزر وقت اس یس عدل تو انصاف وقت اس اور ونکن یم وقت تاغوت یم ات مزہ رکاوٹ بنیمت یم چھ اس ات وت پکنے دیوان کی
یمچه مختلف حرب کردن آر یم سهتن اش امی واتی نشان چه دور گسند خاص طور چه ونی که نس یعنی یک طرف چه یوسون جوان چه این یشیوان اسلام نشان دور کرد ونی از اوتی تیم کتاب چان یاد کن گلزار سوانتی ون یعنی یشه تاغوت سز اخچال که اش کت کن کرون یه مسلمان حسین اس نشان یعنی دور یہ کت کن کرون رسول کریم اس نش دور یہ کت امس امس یس یہ جذب چھو یہ جذب کت کن یہ محبت اک جذب کت کن کڑو امس دل مز اور ام خطر چھو ونکنس باضابطہ اک سج بنان یعنی اسرائیلی کی طرف امریکی کی طرف یم چھو ز تاغوت ونکس یم چھو ز یزیدی قوت ونکنس اور ونکنس چھو اک پروگرام چلاوان اسرائیل یت ناو چھ نصیریت اور نصیریت اس تحت کیا چھ یوان کرن کہ یعنی اسلام چھ یوان تم عالم چھ یوان تیار کرن یہ مسلمان بن یہود چھ آسان مسلمان بنت چھ مسلمانن پان ون لڑاوان اکھ اکھ سن مسجدن مز دھماک چھ یوان کرناون اور امام باڑن مز چھ دھماک یوان کرناون اور اتھے کنیت چھ امریکوک پونس سو چھ اسلامی ملکن تان واتان اور تم پتن چھ یور یوان واتناون اور تاکہ مسلمان گسن پان ون الگ الگ مسلمان گسن پان ون ٹکر ٹکر اور اگر ونکنس اس اسلامش حفاظت چھ کر اگر اس ونکنس اسلام بچاون چھ تیل چھ قربانی ہن ضرورت تیل چھ اس یعنی اگر اس پان ون کا ناراضگی اس اس پن جذباتن ہن قربانی دین اس پن وقت چ قربانی دین اس پن خواہشات قربان کرن اس پن مفاد قربان کرن اگر اس ایک وٹ روزن چھ کا سماج ہکن تتامت ایک وٹ روزت یتام نہ اخ سن خطر قربانی دین یتان اخ سن خطر احسار معاملہ کرن اور یس یہ قربانی چھ قربانی سچ چھ جنت حاصل گسان قربانی سچ چھ یعنی انسان فوز و فلاح حاصل کران اس کن اک زمیندار چھ یل یہ تاپ کرائی مز ات کھاس مز چھ کام کران اور پنس کھاس چھ روش تہ راوٹ کران سختی چھ تلان اد چھ ہرد اخ دل پسند فصل لونان اس کن اک تعلیم طالب علم چھ راتس ہوشیار روزان اور امی پت چھ یعنی علمی جلال تہ کمال حاصل کران اس کن اک دسل تہ چھان چھ یعنی محنت کران مکان بناوان اد چھ اک راحت بخش گھر اک راحت بخش مکان بنان یت مز یہ آرام کر اتھے کنیت اگر اس ونکنس اسلام حفاظت چھ کر تہ بوزو اہل بیتن ہز فضیلت اور علماء تھون تیز گنجائش کہ بہ ون یعنی ونکنس چھ اس یہ سوچن یہ سارنی تقریرن ہن ما حاصل چھ کہ ونکنس چھ اس سوچن کہ اس کمہ طریقہ دمو قربانی اس کیا کرو یم سیتن اس سامراجی قوتن ہندن یمن حربن اس مقابل ہکو کرت اس کت کنیت ہکو یت دنیا مز اک وٹ روزت توے دس امام خمینین یا آلو کہ یعنی تمو ون کہ یس اسلام دعوت چھ اس اتحاد دعوت یت تامت نس اتحاد کرو یت تامت نس اک وٹ روزو اس ہکو نہ سامراجی قوتن ہندن یمن حربن مقابل کرت کہ ونکنس چھ تقریبا دنیا کیم قدرتی وسائل چھ 50% وسیل چھ مسلمانن نش اور تقریبا چھ 57 ملک اور ییتا بڑ آبادی چھ 10 ملک چھ مسلمانن ہند یم امیر ترین ملک چھ ام پت تہ چھ اس یعنی مغلوب کران یم سامراجی قوت اور ات کیا وجہ چھ یعنی تم چھ نہ اس چھ نہ اکوٹ روزان کی اس نش چھ صرف اک ہتھیار سو گو اتحاد اک ہتھیار اگر اس متحد روزو انشاءاللہ انشاءاللہ اس گسو کامیاب اور ات کنیت اس قربانی ہز کتھ کران یہ قربانی دس حضرت حسین علیہ السلام یم سات تمو وچھ کہ اسلام چھ خطرس مز ونکنس تہ چھ اسلام خطرس مز ونکنس چھ اک طرف ارتداد بی طرف سن نوجوان منشیات شکار یوان کرن بے حیائی ہند شکار کرن بدکاری ہند شکار یوان کرن اسلام نش دور یوان کرن اور ونکنس تہ چھ اسلام خطرس مز اور ونکنس
اس یاد کرن اتھ کنیت حضرت حسین پنن اہل و عیال ہدراو پنن جگر پارچ ہدراو اور امی اسلام کروک زند اور اتھ کنیت چھو اس تی ونکنس تم قربانی دینی یم سیتن اسی اسلام حفاظت ہکو کرت اسلام بچویت ہکو اور ونکن یم سات اس وشان چھ یعنی میں اس یمو ونمتن کہ چون سا خواتین ہن رول مگر وقت چھن بہرحال کہ البتہ بہن اکھ چیز کہ یم سات اس وشان چھ مادان کربلا ہس مزت یعنی تمام خواتین کو رول اسلام چھن صرف مردن ہندے خاطر زنن چھ زرا خیال کہ اتھ کنیت مردس چھ نان نفق مٹ اتھ کنیت چھ مذہب تہ ام سی مٹ نہ یہ یم سانہ خواتین چھ تم تہ مذہب مٹ تم تہ امچ دعوت دین تم تہ امچ حفاظت کرن تم تہ امک ترقی خاطر کوشش کرن یم سات اس تاریخس پہ نظر تراوان یم سات یعنی یم مسلمان مردن یم سات تکلیف آئے دن یعنی کہ آو تچ سکھ پہ تر کہ آو نار ٹنگلن پہ تر کس آئے تھی سیکھ لاگن یعنی کہ آو زد کوب کرن اور ات مس برابر حصہ خواتین ہند اور گڈنچ خاتون یم شہادت لب سس حضرت سمیہ رضی اللہ تعالیٰ عنہا اور اتھے کنیت یم گڈنچ خاتون اسلام قبول کر سس حضرت خدیجت القبرا رضی اللہ تعالیٰ عنہا اور اتھے کنیت او کور تم اسلام یوت قبول بلکہ سس سنس رسول کریم سنس غم گسار تم دیت نبی کریم اس حوصلہ تم دیت نبی کریم اس اللہ تعالیٰ سن مدت یقین تم کر نبی کریم اس سچ وفاداری اور تم خرچو امی دین خطر دس تم مالی قربانی اور تم پتہ حضرت فاطمہ زہرا اور تم کی کزا سختی وش تن تہ کتیا تکلیف وش یم سات نبی کریم اس پٹن اس یعنی مخالف اس تمن مختلف تکلیف واتناوان جسمانی تکلیف روحانی تکلیف اک دو آو اک بدبخت تم ترو رسول رحمت سندس سری مبارکس پٹن گرد اتھے آو گرد آلود سری مبارک ہت محمد رسول اللہ حضرت فاطمہ زہرا اس یہ تہد سری مبارک چھلان مگر ات ست اس ودان اور اتھے کن اقبا بن معیتن ترو ابو جہل نس وننس پہ یم سات سجدس مز اس محمد رسول اللہ اور اتھے ان اکس ووٹ سن ڈوم سہ ترون تہندس پشت مبارکس پہ اور حضرت فاطمہ زہرا سس یہ وچان اور سو گئی تمو کور پشت مبارک صاف تہ اور ودان تہ روز اور نبی کریم فرموس اے مین کور لا تب کی ثم یا ثم واد کیا واللہ یعصمک من الناس واللہ یعصمک یعصمنی من الناس اللہ تعالی بچائے میں لوکن ہند شر نش اور ام حضرت فاطمہ ہن وش یہ ظلم و ستم تہ ام کر پنس امس مال سن جدائی تہ برداشت یل حضرت علی مرتضیٰ کرم اللہ تعالیٰ واج یم سات ہجرت کرک اس تنگ دستی اس سو تنگ دستی تہ کرن برداشت اور ام پتن یس تہنز دختر اس یعنی حضرت زینب یم سات حضرت زینب یعنی یم سات سو یعنی لکٹ اس یم سات نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم ہند یا وقت وصال ووت اتھی فرمو حضرت فاطمہ زہرا اس کہ ژٕ انکھ پنن سری اولاد یعنی اولاد پنن انکھ ژٕ سری مے برونٹھ کن یم سات اولاد برونٹھ کن آئے اور اکھ لکٹ بچی یم نبی کریم سندس سینے مبارکس پہ پنن کل ترو اور اپت سینے مبارکس پہ کل ترویت یعنی ودن تیوتہ امس لگ ودان ودان ہک اور نبی کریمو تھوس پن دست شفقت ات سر مبارکس پہ اور امس اس ناو تہ کورمت رسول کریم صلی اللہ علیہ وآلہ وسلم زینب مگر امس لکچہ بچی اس نہ پتہ کہ مے آس پوتس مین کنیت گس مشہور ام المصائب یعنی ام المصائب اس حضرت زینب اس کن نما وون ون کہ یعنی سری غم تو تکلیف کر ام حضرت زینب برداشت
نبی کریم سن جدائی کرن برداشت حضرت فاطمہ زہرا سن جدائی کرن برداشت حضرت علی مرتضی کرم اللہ تعالی وجہ سن جدائی کرن برداشت حضرت حسن مجتبی علیہ السلام سن جدائی کرن برداشت اور یم ساتن سو ات میدان کربلا ہس مز وس اور پنن باپ ترن ہن جدائی کرن برداشت اور پنن دون اولادن اون محمد سن یعنی تیز لاش آئس بروٹ کنت اور یم سات تم شہید گمت اتی فرموس امام عالی مقامن فرموس کہ ول کر چون قربانی گئی قبول ول کر سے پنن بچن ہن لاشن ہن زیارت اور یم سات زیارت کرنے آئے ام وز تن حوصلہ ہاران حضرت زینب اور ونان کہ یعنی یمو کور قربانی ہند حق ادا میانو بچو کور قربانی ہند حق ادا یمو دیت دین خاطر یہ پن جان یم گئی فدا امام عالی مقامس پہ اس لیے کور یمو پن قربانی ہند حق ادا میانو بایو اگر زینب آسے خبر یزیدن کت کن آسان یم کربلک واقعات مسک کر اگر حسینن خون دت پن جان دت اسلام سر بلند کور تم کور جان سے جہاد مگر حضرت زینبن کور زبان سے جہاد اور یم سات تم کوف کس بازارس من ابن زیاد اس بروٹ کنی اور یم سات تم یزید اس بروٹ کنی جرتک مظاہر کور اگر نہیں زینب آسے اور یہ کربلوک واقعہ آسے نہ اس پت بہرحال باقیو خواتینو تہ کور ات مز ات رول تو بہ کر یہ گزارش کہ یعنی ات کنیت یہ واقعہ کربلا یہ اس یہ ونان کہ اس تہ گسو اسلام کی سر بلندی خاطر قربانی دین اس تہ گسو اسلام کی غلبہ خاطر قربانی دین اور غلبہ ہے کہ تیلی گست یل اس اتحاد تھاو یل اس اتفاق تھاو اور یم سات اخ لنڈ چھ آسان یل یہ کل سات اس ات چھ بہار یوان اگر یہ کل نش الگ گچھ اور اشا ددران یہ کت فرماوان علامہ اقبال فرماوان کہ پیوستر رہ شجر سے امید بہار رکھ اور اس لیے قربانی دین اور کہ خون صد ہزار انجم سے ہوتی ہے سحر پیدا یم سات تارک مٹان ات سحر یوان یم سات اس تہ پن وقت دمو پن مالی قربانی دمو پن پرت کہ وقت دمو محنت کرو کوشش کرو انشاءاللہ اس ہکو اتحاد پید کر بس یت موقع پہ چھس بہ سٹھا خوش اس یم سات یہ اتحاد کت کر آغا عبدالحسین تو مے ام وزت اس نا اس یعنی باقی ساتھی کی مگر ونکنس یہ حالت کہ یعنی میں اکیلا ہی چلا تھا جانب منزل مگر ہم سفر آتے گئے اور کاروان بنتا گیا ونکنس اخ کاروان اور مے ام سن سٹھا خوشی اور اللہ تعالی دین اس اتحادک توفیق اتفاقک توفیق اور بیس یہ محفل ونکنس سپدی پروردگار ام کس خیر برکتس کر اس امیدوار اس سارنی کر رحمت عطا یم محفل ہند پاس کر اس سارنی مغفرت اللہ تعالیٰ کرنو تہ مغفرت اللہ تعالیٰ کر مت مغفرت پروردگار سان دلن من ہرراو محبت محمد رسول اللہ محبت آل بیت محمد رسول اللہ تعالیٰ ہرراوین تہند دلن من تہ اللہ تعالیٰ ہرراوین میانس دلس من واقع دعوانا ان الحمدللہ